السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا ہوسٹ ملک الطاف لانگ، تساں ݙیہدے پئے وے لانگ نیوز چینل۔ اڄ اساں پروگرام کریندے پئے سے گندم دے حوالے نال کہ اتھاں ایں علاقے جلال پور پیر والا دے علاقے چ کڑوے پاݨی ہن اور ٻہوں ہی مشکلات دا سامݨا کسان کوں کرݨا پئے اور کݨک جیڑھا ہے او سکروٹ تھی ڳئی ہے، نہری نظام وی معطل ہا۔ تے کیا بھئی کسان لوگ، ساݙے نال کوئی دوست ودن، اساں انہاں کنے پچھسوں کہ کیا صورت حال ہے ایں کݨک دی، تے کجھ اساں ویوز گھندے سے، ساݙے نال رہسو۔ ساݙے نال دوست موجود ہن، اساں انہاں کنے پچھسوں کہ کیا صورت حال ہے۔ السلام علیکم، والا کیا حال ہے؟ السلام سائیں، ٹھیک ٹھاک ہیں؟ اللہ دا کرم، تساں ٹھیک ہے؟ جی جی، ٹھیک ٹھاک ہیں۔ سݨاؤ، ݙیو حال کݨک دے حوالے نال کہ کݨک دی تاں اے ہک ستیاناس تھیا پئے، ہک سکروڑ ہے، اے کیوں سکروڑ تھی ڳئی ہے؟ ملک صاحب، ڳالھ اے ہے کہ اے تھئی پئی ہے، ہک تاں پورے زہر پاݨی ہن، ساکوں کہیں نہری پاݨی ہانی آئے نہ ہن۔ اوں پاسے اے ہمت ہے کہ اکوں کہیں اے پھنگان دے بارے سئیں، او کجھ کہیں ہݨ ناری وی ٹھیک ہے، نہ اونوں کہیں سکے وی ہݨ کہیں صحیح ہن۔ اوں بعد کہیں اے کورے پاݨی سارا کم ڳان ڳن۔ نہری پاݨی ہݨ آ ڳن، ہݨ اللہ دی مہربانی نال اے کݨک ہݨ ٹھیک ہوسی۔ ساکوں اے ݙسیسو کہ اتھاں ایں علاقے جتھاں تو اے جنگل دے علاقے ہن، پٹی دے علاقے ہن، اتھاں کہیں ہر مٹھا پاݨی کائنی، کوڑے پاݨی ہن، کیا تہاکوں کیویں مشکل لڳدی ہے پاݨی ݙینڄے، اخراجات کرینڄے اتھاں؟ سائیں ملک صاحب، ڳالھ اے ہے، ہیں ٹائم تھوڑی کتھاں پلیٹاں لائن، کیویں بور سن، سارے کورے زہر پاݨی ہن، اتھاں کوئی سہارا کائنی، کوئی کائنی۔ نہ پکا گیا۔ اچھا، کوڑے پاݨی ہن، بارش نہ آندی تاں اے کݨک دی کیا صورت حال ہووے؟ اے تاں 1 فٹ دی وی کائنی کݨک، ایویں سمجھ تاں اے کیویں ایندی پیداوار چیسو تساں؟ تے کیا اے تاں چلو بارش آ ڳئی ہے، ناڑی وی نرم تھی ڳئی ہے، کولی تھی ڳئی ہے۔ جی ہاں۔ تے اتوں ہݨ نہری نظام دا کیا سسٹم ہے؟ کیا سیو پاݨی آ ڳئے؟ جی جی، ایسے ہی ہݨ ایہو مسے ہے سہارا، سیو پاݨی کنا آ ڳئے، اللہ نے حکم نال کیڑھا اے ہݨ اے ݙیڈھ مہینہ ہانی ہے۔ ٹھیک ہے نا؟ اے ہݨ ایویں آکھو، اے کݨک ہݨ تیار ہے، ہݨ ایویں آکھو۔ کیوں؟ ہݨ سیو پاݨی لیسوں، اے ہݨ بھسی اے کݨک ہݨ چوکھے پاݨی گھنسے؟ اے تقریباً چوکھے پاݨی گھنسے؟ میں ݙو گھنسے بس۔ اچھا، ٻئے ݙو پاݨی۔ ہݨ جی، جی۔ تساں ایکوں ہݨ جیڑھا نہری نظام آئے، تاں چوکھے پاݨی ایکوں لا چکے وے، سیو؟ اے ہک ہݨ کنے نہیں کھڑے ہیں، ہݨ انہاں نا ہݨ صحیح ہے۔ اچھا، ݙو پاݨی۔ اے تہاݙی کݨک جیڑھی ہے، اے کنی ہے؟ جی جی، اے کنی ہے سائیں، او بھئی تیار ہے۔ اچھا، جیٹھی۔ جی جی، او کہنی میں پہلے میں وہائی ہم، او تیار ہے، اے مال ہن من چھے کرے نا۔ او کوڑے پاݨی لا لا نے موئے پئے ہیں، چکر سائیں ہݨ۔ اچھا، کوڑے پاݨی تساں لا لا تے ایہو تھئے پئے وے، کیا تہاکوں ایں پھیری، کھادوں مہنگیاں ہن، بحران ہا کھادوں دا، کھادوں کیویں، کیڑھے طریقے نال تساں کھادوں گھدیاں ایں پھیری؟ استاد جی، اساں کہنے نا ٻہوں ذہین تھی پئے ہیں، او ایں ذہین تھئے ہیں، کھاد کہنے ہیں، ہک دم ملدی نہ ہوئی۔ ٹھیک ہے نا، بہت مہانگی تھئی ہے، 14,000، 15,000، 16,000، من گھنݨی نہ ہئی۔ کیوں؟ چھوٹے سے ٻال سے نا، اساں کہنے کھاد گھن آئے ہیں، اساں کہنے پاتی ہے، چس نہیں بݨی۔ کیوں؟ اچھا، ہݨ ساکوں اے ݙسیسو کہ اتھاں باقی جیڑھے دوست کوڑے پاݨی اچ گندم کاشت کرینن، جی، جی۔ کݨک کاشت کرینن، تاں انہاں کوں کیا پیغام ݙیسو کہ او کیڑھے طریقے نال کݨک دی پیداوار او چاون؟ کیونکہ تساں کنے کڑوے پاݨی ہن، تساں کڑوے پاݨی نال کݨک ماشاءاللہ تیار کیتی کھڑے، تہاکوں سیو پاݨی ݙے، او کیڑھے طریقے نال، اگر انہاں کنے سیو پاݨی کائنی، تاں او کیویں فصل اپݨی چاون تے کیویں محنت کرن؟ او سئیں اے تھیسی، چھماہی او کہن نہ وہاون۔ چھماہی او کہن، کیویں او ہݨ اے وہیندے پئن۔ کݨک دے بعد تساں آہدے وے او زمین کوں فارغ کر ݙیون کہ کپاہ نہ کاشت کرن یا کوئی ٻئی شے نہ کاشت کرن۔ جی جی، کتھاں کوڑے پاݨی ہن۔ او کہن نا، زمین کہن، پہلے ہݨ کیویں اے فصل ہݨ آ ڳئے، فصل چانے، او بالکل کہن کوئی شے نہ وہاون۔ اوکوں کہن راجا ہن ݙیون، او ہݨ پئی رہے۔ ول کیویں او کݨک دی موسم آوے، ول ایویں آکھو او ٹھیک ہوسی، پیداواری صحیح ہوسی۔ نے اوندے وچ کہنے اے کھاد کہنے کم پاون، نے ایں ٹائم اے کلر مہانگائی ملے او پاوو۔ اچھا، تہاݙا آکھݨ ہے کہ زمین کوں ریسٹ ݙیون، کݨک دی فصل دے بعد زمین کوں ریسٹ ݙیون، جی، جی۔ تے اتوں جیڑھا ہے ایویں سمجھ راجا ہل اوکوں مارن، جی۔ او بہترین کھلری کھلری زمین اوکوں رکھن، جی، جی۔ تے ول تساں آہدے وے بھئی کھاد توں بہتر ہے کہ کلر پا ݙیون تے ول پیداوار ٹھیک ہے۔ جی، جی، او پتہ او ڳالھ کیا ہونی ہے، ہک تاں او گیس ہونے، اوندے نال گیس ختم ہونے، زمین خوش ہونی ہے، زمین کنے صحیح کنے او گھنی ہے۔ ول او ٹھیک ہونے سئیں۔ فصل وی ٹھیک ہونے، کیڑھے اے رڑھ آلین، کیڑھے اے پیداوار چاول آلین، او وی آکھسن ٹھیک آکھے نے۔ ہاں، اے ڳالھ نہیں۔ ہاں، بالکل ایویں بیان ہوسی۔ اچھا، ہݨ تساں ݙیہدے پئے وے چوکھے عرصے چ گندم تیار تھی ویسی، تساں ایں حساب نال کہ ݙو سیو پاݨی لڳ ویندے نا، تاں کتنے عرصے توݨی تیار تھی ویسی گندم؟ اے سئیں ہݨ صرف ݙو پاݨی لانے، اے اللہ دے حکم نال اے کݨک تیار ہوسی۔ تے اے ہے او پیداوار کنیں پہلے میں وہائی ہم، انہاں نے ہے پھل کیویں اساں اے چینے ہیں، او نے ہے ٹھیک۔ اینے وچ کوئی گھاٹا ہے، ہاں، او کوئی نہیں آن کے گھاٹے میں ہوݨ پئے، کوئی ایہو نہیں۔ اچھا، پچھلے پھیری رمضان شریف وچ فصل دی کٹائی تھئی ہے، تاں ایں پھیری رمضان شریف وچ تھیسی؟ نہیں، ایں ہتھوں 10 کے ہیں، 10 ݙیہاڑے ہتھوں پہلے تھیسی۔ جی، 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 او کیوں، او ایں ہونے نا، او فصل ایک میں آکھے میں، او 10 ݙیہاڑے ماہ رمضان نوں اے پہلے کٹیسی۔ جی، جی، ہاں، اے کہنے، ایویں آکھو، ہالی فصل، ہالی کوئی کوئی جان کے ہوسی پیا، نے ماہ رمضان اے عید آوے تھی۔ ناظرین، ساݙے نال کاشتکار موجود ہن اور او ݙسیندے پئے ہن گندم دے حوالے نال کہ کیڑھے طریقے اے سکروڑ تھئی ہے، ناڑی ایندی جیڑھا ہے، ایہو تھئی ہے، سخت رہ ڳئی ہے اور کڑوے پاݨی ہن، نہری نظام سیو پاݨی ہݨ ہن، تاں او ایں حوالے نال ݙسیندے پئے ہن۔ امید کریندے سے کہ تہاکوں اے پروگرام ٻہوں اچھا لڳسی۔